وحشي وحشي ٿي ڏاڍا مان سيد تي بچڻ مقابلو سخت آهي. بچي بچي مريو مريو. والا بخشي the وا، والا بخشي the وا۔ ري بهادر خان ميلائي موٽو سوچي 100 بودر ملاکڙي ۾ واڙي شيتي وا، 100 بودر ملاکڙي ۾ واڙي شيتي وا، وا شيتي وا سير ڀڃي ڇڏيو۔ اڄ ري بهادر خان ميلائي سائين علي حيدر شاهه ٽئي ڏينهن آيو آ، سائين ممتاز علي شاهه اڄ پهتا آهن ۽ محمد بخش رستماڻي ڏنو آ 100 رپيا، حاجي علي خان جمالي۔ هل سائين ٻڏي پيو۔ فقير منهنجي محسن گولڊن کوسي مقابلو ٿيندو۔ اڙي سڪندر چانڊيو۔ دلير شيخ پراڻو حافظ آهي۔ اهڙ حافظ غلام حيدر برهماڻي واه پهلوان لقمان چنه واه واه لقمان حيدر برهماڻي واه پهلوان لقمان چنه واه واه لقمان چنه واه ٻئي دلير سيٺيون پهتان تاڙي. ۽ بلبلي سندري سنوال خان کي يقين ڏياريو آهي حافظ صاحب ۽ گلزار صاحب ته ڀلي اسان 2 لک خرچ ڪن ميلو توکي۔ ڪبوتر کوسو، نهال سوهو، هن رزاق باهوٽو. حافظ غلام در برهماڻي، وزير گاڏيء 100 رپيا، چيئرمين گلزار صاحب ۽ هن 100 وزير گاڏيء کي. واه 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 نيا سوهو، واه سوهو. محترم منظور علي کوسي سائين مھرباني منھنجي لاء انعام موڪليا 100 رپيا محترم مانور نوجوان منظور علي کوسو۔ واه واه ڪبوتر منظور صاحب تنهنجي مھرباني انعام اعزاز آ منظور صاحب ميلو مون ڪئي سال ڪيو آ ٻه چار سال نه آيو سو انعام توهان جو منهنجي لاء اعزاز آهي تاڙي واه پهلوان ڪبوتر کوسا واه نياز کي فقير ويچارا مسڪينن جي ٻني روزي هي ميلا درگاهون آهن واه سوهو واه ڪبوتر کوسا. اجيو سائين محمد حسن سومرو تاڙي واه پهلوان اجيو سائين محمد حسن سومرو تاڙي واه پهلوان. ڪڍا جمل ڪڍا اجيا محترم جناب سائين محمد حسن سومرو صاحب سومرو صاحب ڪٿي به ايندو آ ڪو ته مونکي ياد ايندي آ روپا ماڙي جتي هر سال ميلو ٿيندو آ شهيد سلطان دودي سومري جو ۽ سردار سجاد سومرو صاحب اسان کي گڏ وٺي ايندو آ قافلي ۾ اڄ سائين محمد حسن سومرو صاحب اسان جا مل چيو ٿا گڏ، سڪندر چيو ته مل گڏ، تاڙي مل گڏ تاڙي. بلبل سنڌ رئيس علي خان چيو آهي ته ديس ڪمپيئر جي حيثيت ۾. درگاهه جو هار وٺڻ وڃي ٿو، جيئن بازنسڪار کي هار پوي ته سڀ تاڙي هڻندو. وڏي زور شور سان اڄ آخري ڌمال آ. درگاهه جي تاڙي لڳي، تاڙي لڳي. نعره حيدري. بازنسڪار کي سائين هار پارايو. ايڏا پهلوان شوڪت علي شيدي، پهلوان سڪندر چانڊيو، پهلوان رزاق دائودو، پهلوان ڪنگ، پهلوان ڪبوتر کي ڌڪ لڳي ويو آ. مورا عضوي کان بچائيندس. سوهو نوجوان آهي، اڃا نوجوان هن پهلوان رزاق باهوٽو، چڻنگ علي، هن پهريون جوڙ سڪندر چانڊيو، شوڪت شيدي. مولا بچائيندس منهنجي پاڳ. ٻانهن ڀڄي پئي پهلوان ڪٿان آئي آ ڪٿان ضرب آئي. اندرين ضرب آ.